درائیں چمیش ما شمارا کستیں میارجل ءَ وش اتک کنیں کہ شما کستیں مئے توار ءَ مئے میتگ ءَ گرم میتگ ءَ اتکے و مئے مشکلات و معاملاتاں کستیں چار گزار کنیں، یقیناً مئے توار ءَ شما مئے مردماں و مسئولاں سر کنیں۔ درائیں چہ پیسر من شمارا اے سرپد کنگ لوٹاں کہ گرم بیٹ ءَ کساس 15 سال انت ما ادا کستیں مئے بچک ورنا جام ایر کنگا ایں۔ یک دو سال ءَ انچو سبب بیتگاں، سیلاب طوفان بیتگ، اے ما کت نہ کتگاں۔ بلے مسلسل 15 سال، سال 90 ءَ 91 ءَ چہ ما کار کنگا ایں۔ یک ایشی کہ مارا دولت ءِ طرف ءَ چی ہچ وڑیں مدد کمک نہ رستہ، نہ مئے ہستی۔ صرف ہمے چمن مارا اڈ کتہ داتگے، یک سال یا چہ برز ایں، ٹٹ بستگاں۔ اے ٹٹ ہم چی آپ ہمے ٹٹ نہ کہ آ دگہ ما چمن انت گندے نہ۔ اے ہمے انچی ٹٹاں کہ ملکاں باگاں شہ بنداں ارزانی سستا وارا۔ اے ما بچکاں بعد چندہ کتہ ادا، ہمے کہ جامہ بچک گون بیتگاں، ایشاں چہ ما زر گپتہ، پدا ہمے اے لائٹ شو گندگا، روک شو گندگا، نزوراں۔ بس سک روشنا بہ بنت۔ تو اے زر ما ہمے وقت جمع کتگاں۔ ما لوٹیں کہ مئے توار ہر جگہ سر بیت، ہرچی کہ مئے خیرخواہ و ہما ذمہ داریں مردم ہستاں، آ کسی شورا باں، تیار بباں، یا کسی بخشدار باں، فرماندار باں، باولا کے درگس یا چابار ءَ نگڑا باید مئے واسطہ کار بکناں، ادا مارا کسی ادا پلے بہ بندن بدیاں، نندگی جاگہ برابر بکناں، آپ امکانات مارا بیارن بدیاں ادا۔ او مارا ایسے ادا برگ ہم نیست، یا کسانی وائر ما جمع کتا آتا ادا روک کتا ہمیں بچکن ٹائم پاس کنی۔ ورزش ءِ وہ فائدہ سک باز ہم مئے چاگرد تہا۔ یکی وشی کہ مستر فائدہ شی کہ صحت جان سلامتی ضامن۔ دومی ورشی کہ وقتی کہ ادا جام ایر بی، گڑا ما وتی آدگہ میتگانی نوجوان وتی میتگ ءِ توکا کاریں، ایشی ءَ چہ مئے رابطہ بحال بنت، مئے یکی دومی ءَ شری سر پجار کنیں۔ مئے جام کسیں تو ڈمپگا چہ بگر داں کہ برو راسکا، مئے جام ءِ توکا مردماں کسیں ہوار زرتہ ٹیماں۔ او مئے جندے وتی گرمیں بیٹ ءَ تقریباً سئے رندا اے جام وت برتا و گیشتر 99 درصد استی فینال ہم وتارا سر کتا۔ ادا شریں شریں پلیئر ہستیں، ادا شریں شریں بازیکن ہستیں، ادا شریں شریں ہستیں نوجوان ہستیں۔ نہ تنہا فٹبال ءَ، آدگہ لیبانی توکا ہم آ باز ہوشیار اَنت۔ بلے سرکار دولت شن دست بگیری، شن سر کار بکنتیں، اے ملک نام ہم روشن کننتیں، او چاگرد ءَ وتی میتگ ءَ پہ نوجوان ءَ یک کسے سبق ہم بکنت۔ شمئے منت وار۔ ایشی ہمکاری بکناں، مثلاً جوان رئیس ورزش مثلاً استان ہمکاری بکن، کار بکن، ما جوان سک خوشحال باں۔